അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി ബിസ്മില്ലാഹി വൽഹംദുലില്ലാഹി വസ്സലാത്തു വസ്സലാമു അലാ റസൂലില്ലാഹ്. ബഹുമാന സ്നേഹം നിറഞ്ഞ മുഅ്മിനീങ്ങളെ, പരിശുദ്ധമായ റബീഉൽ അവ്വൽ മാസത്തിന്റെ 9ാമത്തെ രാവിലാണ് അൽഹംദുലില്ലാഹ് നമ്മളൊക്കെ ഉള്ളത്. നാളെ 9ാമത്തെ പകലാണ്. ഇന്ന് നമ്മൾ മങ്കൂസ് മൗലിദിന്റെ അവസാനത്തെ ഹിക്കായത്ത്, അതായത് 5ാമത്തെ ഹിക്കായത്തും അതിനുശേഷമുള്ള ബൈത്തും നമ്മൾ പാരായണം ചെയ്യുന്നു. അതോടൊപ്പം തന്നെ ഒരുപാട് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾക്ക് സലാം പറഞ്ഞുകൊണ്ടുള്ള ഒരു ബൈത്തുണ്ട്. ആ ബൈത്തിന്റെ പേര് തന്നെ സലാം ബൈത്ത് എന്നാണ്. അപ്പോൾ ഇൻഷാ അല്ലാഹ് ആ സലാം ബൈത്തും നമുക്ക് ഇന്നത്തെ മജ്ലിസിൽ ഒന്നിച്ച് നമുക്ക് എല്ലാവർക്കും പാരായണം ചെയ്തിട്ട് എല്ലാ കാര്യങ്ങളും പറഞ്ഞ് ഇൻഷാ അല്ലാഹ് ദുആ ചെയ്യാം. അല്ലാഹു റബ്ബുൽ ഇസ്സത്ത് നമ്മുടെ ഈ മജ്ലിസ് സ്വീകരിക്കുമാറാവട്ടെ. നമ്മുടെ മനസ്സിന്റെ എല്ലാ വിഷമങ്ങളും അല്ലാഹു തആല ഈ മൗലിദിന്റെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് മാറ്റി തരുമാറാവട്ടെ. ഹലാലായ മുറാദുകൾ അല്ലാഹു തആല ഹാസിലാക്കി തരുമാറാവട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് സമയം കളയാനില്ല, നമുക്ക് നേരെ മൗലിദിന്റെ മജ്ലിസിലേക്ക് കടക്കാം. അല്ലാഹു തആല പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാവട്ടെ. ആമീൻ. ഇലാ ഹളറത്തി നബിയിനാ വ ഹബീബിനാ മുസ്തഫ മുഹമ്മദിൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം വ ഇലാ ഹളറാത്തി അഹ്ലിൽ ഖൈരി വൽ ഫദ്ലി കുല്ലിഹിം അജ്മഈൻ. അൽ ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. بسم الله الرحمن الرحيم. قال علي بن زيد رحمه الله تعالى: كان إلى جانبي رجل ذمي وكنت في شهر ربيع الأول أدعو الفقراء وأعمل مولدا للنبي صلى الله عليه وسلم. فقال لي ذلك الذمي: لم تفعل في هذا الشهر دون غيره؟ فقلت: فرحا بمولد رسول الله صلى الله عليه وسلم لأنه ولد في هذا الشهر. فجعل يهزأ بي فعز علي ذلك ووجدت من ذلك أمرا عظيما. فلما نمت في تلك الليلة رأيت رسول الله صلى الله عليه وسلم في المنام فقال لي: ما بك؟ فأخبرته بخبري مع الذم فقال: لا تهزن فإنه يأتي إليك غدا وهو مؤمن. قال: فاستيقظت وقد تزايد وجدي وأنا أنتظر إنجاز وعدي والصحب المدامع قد جرت على خدي وإذا بالباب يطرق والذمي يقول: افتح. فقد زال صدى قلبي إن كان الحبيب قد كان عندك فالبارحة قد كان عندي. قال: ففتحت له الباب فدخل وهو يقول: لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. فقلت له: ما شأنك؟ قال: رأيت الليلة رجلا حسن الوجه طيب الرائحة عظيم الهيبة أزج الحاجبين سهل الخدين وإذا تكلم فعليه البهاء وإذا صمت فعليه الوقار حلو المنطق إذا طلع تقول هذا البدر المنير وإذا مشى يفوح منه المسك والعنبر. ما حسن وجهه وما أطيب رائحته. فأردت أن أقبل يدي. قال: أتقبل يدي وأنت على غير ديني؟ فقلت: من أنت الذي من الله علي بك؟ قال: أنا الذي أرسلت رحمة للعالمين. أنا سيد الأولين والآخرين. أنا محمد صلى الله عليه وسلم خاتم النبيين ورسول رب العالمين. فقلت: لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. ففتح يديه وعانقني ثم قال: هذه الجنة وذاق القصر لك. فقلت: ما علامة ذلك؟ قال: أن تموت غدا. قال صاحب الحكاية: فبينما هو يحدثني وإذا بالباب يطرق وقائل يقول: إن كنت أنت خذيت يوما باللقاء زال الجفا عنا وقد زال الشقاء.
فقلت له من هؤلاء قال زوجتي وابنتي قال فدخلتا وهما تقولان لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم فقال لهما كيف إيمانكما قالتا رأيناه كما رأيت رأي عين وإن كان وعدك بقصر فقد وعدنا بقصرين قال فمات الرجل في الوقت وفي الغد ماتت ابنته وفي اليوم الثالث ماتت زوجته رحمهم الله تعالى ورحمنا معهم الحمد لله الذي جعلنا من أمة محمد صلى الله عليه وسلم كلما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل وسلم يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي أحيا ربيع القلب شهر المولد كل الأنام بذكر مولد أحمد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي جاءت لمولده الشريف بشائر وخوارق العادات ليلة مولدي يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي آياته والمعجزات كثيرة شهدت بصحتها عقول الحسد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي البدر شك بأمره والشمس إذ غربت له ردت بغير تردد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي والوحش والأشجار كالسجدت له وعليه كالسلمن بعد تشهدي يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي ومن اليسير سقى وأطعم جيشه حتى اكتفوا ويسيره لم ينفدي يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي وله الوسيلة والفضيلة والعلا ومقامه المحمود يوم الموعد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي أوصافه ما يمدهي تعدادها فالمدح يقصر عن بلوغ المقصد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي
يا سيد السادات جئتك قاصدا أرجو حماك فلا تخيب مقصدي يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي قد حل بما قد علمت من الأذى والظلم والضعف الشديد فأسعدي يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي ما لي سواه بلديك وصيلة فمن علي بفضل جودك أسعدي يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي إني نزيلك والنزيل لديك يا خير الأنام بكل خير يغتدي يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي فعليك منا كل وقت دائما أزكى الصلاة مع السلام سرمدي يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي وعلى صحابتي كالكرام جميعهم والتابعين لهم بخير فاجهدي يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي ഒരുപാട് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾക്ക് സലാം പറഞ്ഞുകൊണ്ടുള്ള ഒരു ബൈത്തുണ്ട്. ആ ബൈത്തിന്റെ പേര് തന്നെ സലാം ബൈത്ത് എന്നാണ്. അപ്പോൾ ഇൻഷാ അല്ലാഹ് ആ സലാം ബൈത്തും നമുക്ക് ഇന്നത്തെ മജ്ലിസിൽ ഒന്നിച്ച് നമുക്ക് എല്ലാവർക്കും പാരായണം ചെയ്തിട്ട് എല്ലാ കാര്യങ്ങളും പറഞ്ഞ് ഇൻഷാ അല്ലാഹ് ദുആ ചെയ്യാം. സ്വല്ലവാതി അലൻ നബി വസലാമി വഹുവ ഖൈറുൽ അനബി ബദ്റു തമാമി അസ്സലാമു അലൈക സൈനൽ അംബിയാഇ അസ്സലാമു عليك أتقى الأتقياء صلواتي على النبي وسلامي وهو خير الأنام بدر تمامي السلام عليك أسف الأسفياء السلام عليك أزكى الأزكياء السلام عليك من رب السماء السلام عليك دام بالانقضاء صلواتي على النبي وسلامي وهو خير الأنام بدر تمامي السلام عليك أحمد يا حبيبي السلام عليك طه يا طبيبي صلواتي على النبي وسلامي وهو خير الأنام بدر تمامي
السلام عليك أحمد يا محمد السلام عليك طه يا ممجد صلواتي على النبي وسلامي وهو خير الأنبي بدر تمامي السلام عليك يا كهفا ومقصد السلام عليك يا حسنا تفرد صلواتي على النبي وسلامي وهو خير الأنبي بدر تمامي السلام عليك يا ماحي الذنوب السلام عليك يا جال الكروب صلواتي على النبي وسلامي وهو خير الأنبي بدر تمامي السلام عليك يا خير الأنام السلام عليك يا بدر التمام السلام عليك يا نور الظلام السلام عليك يا كل المرام صلواتي على النبي وسلامي وهو خير الأنبي بدر التمام صلواتي على النبي وسلامي وهو خير الأنبي بدر التمام السلام عليك يا ذا المعجزات السلام عليك يا هادي الهداة السلام عليك يا ذخر العصاة السلام عليك يا حسن الصفات صلواتي على النبي وسلامي وهو خير الأنام بدر تمامي السلام عليك يا رب السماح السلام عليك يا زين الملاح صلواتي على النبي وسلامي وهو خير الأنام بدر تمامي السلام عليك يا داعي الفلاح السلام عليك يا نور الصباح صلواتي على نبي وسلامي وهو خير الأنام بدر التمام السلام عليك يا حي الفلاح السلام عليك يا ركن الصلاح صلواتي على نبي وسلامي وهو خير الأنام بدر التمام السلام عليك يا خير الأجائر السلام عليك يا ضوء البصائر السلام عليك يا عالي المفاخر السلام عليك يا بحر الذخائر صلواتي على
النبي وسلامي وهو خير الأنام بدر تمامي السلام على المقدم للإمام السلام على المشفع في القيامة صلوات على نبي وسلامي وهو خير الأنام بدر التمامي السلام على المضلل بالغمام السلام على المتوج بالكرامة السلام على خلاصة من تهامة السلام على المبشر بالسلامة صلواتي على النبي وسلامي وهو خير الأنام بدر تمامي السلام على محمد الرسول السلام على النبي بالبتول صلواتي على النبي وسلامي وهو خير الأنام بدر تمامي السلام على الخليفة منك فينا أبي بكر مبيد الجاهدين كذاك عمر ولي صالحين وذي النورين رأس ناسكين كذاك علي السامي يقينا وآلك كلهم وتابعين السلام على صحابك أجمعين وتابعيهم وتابعي تابعين صلواتي على النبي وسلامي وهو خير الأنام بدر تمامي നമ്മൾ അടുത്തതായി പറയുന്നത് അദദു സ്വലാത്താണ് അല്ലേ. ഒരു വട്ടം ചൊല്ലിയാൽ ലക്ഷക്കണക്കിന് പ്രാവശ്യം സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം കിട്ടുന്ന അത്ഭുതപ്പെടുത്തുന്ന സ്വലാത്ത് അദദു സ്വലാത്ത്. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കൊന്ന് ചൊല്ലിയാലോ. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد
عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله الحمد لله നമ്മുടെ ഇന്നത്തെ മൗലിദിൻ്റെ മജ്ലിസ്, നമ്മുടെ ഇന്നത്തെ ദിക്ർ, ദുആ, തസ്ബീഹുകളുടെ മജ്ലിസ് അല്ലാഹു തആല സ്വീകരിക്കുമാറാവട്ടെ. ഒരുപാട് പുണ്യങ്ങൾ നിറഞ്ഞ കാര്യങ്ങളാണ് നമ്മളിവിടെ പറഞ്ഞത്, നമ്മൾ കേട്ടത്, നമ്മൾ ചൊല്ലിയത്. അല്ലാഹു തആല പരിപൂർണമായി നമ്മളിൽ നിന്നും കബൂൽ ചെയ്ത് അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ. ആമീൻ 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 യാ റബ്ബൽ ആലമീൻ. അപ്പോൾ ഒരുപാട് പേര് ഉസ്താദെ പ്രത്യേകം ഇന്നത്തെ മജ്ലിസിൽ ഞങ്ങളുടെ പേരെടുത്ത് പറഞ്ഞ ദ്വാരഖന എന്ന് പലരും പറഞ്ഞിട്ടുണ്ട്. അങ്ങനെ ഒരുപാട് പേര് പറഞ്ഞതുകൊണ്ട് തൽക്കാലം പേരൊന്നും ആരുടെയും പറയുന്നില്ല. അല്ലാഹു ഈ മജ്ലിസിലിരിക്കുന്ന ആരൊക്കെ ഉണ്ടോ എല്ലാവരുടെയും മനസ്സിൻ്റെ മുറാദ് നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ അല്ല. അവരുടെ വിഷമങ്ങൾ മാറ്റി കൊടുക്കണേ അല്ല. ഹലാലായ മുറാദ് നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ അല്ല. ഇടങ്ങേറുകൾ മാറ്റി കൊടുക്കണേ അല്ല. ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ ഞങ്ങളുടെ കുടുംബത്തിൽ നിന്നും എല്ലാവർക്കും നീ സ്വർഗം കൊടുക്കണേ അല്ല. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. എല്ലാത്തിലും ഉപരിയായി മുത്തുനബി മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ അല്ലാഹുവേ ആ തിരു ഹളറത്തിലെത്താൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീക്ക് തരണേ അല്ല. മദീന കാണിക്കണേ അല്ല. അല്ലാഹുവേ പഠിച്ചവനെ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഈ ദിക്ർ ഔറാദ് ഞങ്ങളുടെ മൗലിദിൻ്റെ മജ്ലിസിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് മുത്ത് നബിയുടെ ഷഫാഅത്ത് കിട്ടുന്ന ആ ഹൗദുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കുന്ന ഭാഗ്യവാന്മാരിൽ, ഭാഗ്യവതികളിൽ ഞങ്ങളെല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇൻഷാ അല്ലാ മൊത്തത്തിൽ എല്ലാവർക്കും വേണ്ടി നമുക്ക് ദുആ ചെയ്യാം. ഇൻഷാ അല്ലാ നമുക്ക് സൂറത്തുൽ ഇഖ്ലാസ്, ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് സൂറത്ത് 3 വട്ടം, പിന്നെ സൂറത്തുൽ ഫലക്ക്, സൂറത്തുൽ നാസ് ഓതിയിട്ട് ഇൻഷാ അല്ലാ നമുക്ക് ദുആയിലേക്ക് കടക്കാം. അല്ലാഹു തആല നമ്മുടെ ഈ ഇരുത്തം അല്ലാഹുവിൻ്റെ പൊരുത്തത്തിലാക്കി സ്വീകരിക്കുമാറാവട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين. اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والبليات وتسلمنا بها من جميع الأسقام والآفات وتطهرنا بها من جميع السيئات وتغفر لنا بها جميع الخطيئات وتقضي لنا بها جميع الحاجات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها قصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. اللهم إنا نتوسل
അസ്അലു ഇലൈക ബിസ്മിക്കൽ അളീം വബിജാഹി നബിയിക്കൽ കരീം വവലിയിക്കൽ അളീം അൻ തുകഫിറ അന്ന ദുനൂബ് വതസ്തുറൽ ഉയൂബ് വതുഹസ്സിനൽ അഖ്ലാഖ് വതുവസ്സിഅൽ അർസാഖ് വതശ്ഫിയൽ അസ്ഖാം വതുആഫിയൽ ആലാം വഅൻ തദ്ഫഅ അന്ന വഅൻ അഹ്ലി ബലദിനാ വബൈതിനാ ഹാദാ സുമ്മൻ നാഖിഅ വദ്ദാഅൽ ഖാമിഅ വൽവബാഅൽ ഖാതിഅ ഇന്നക മുജീബുൻ സാമിഅ വഅൻ തസ്രിഫ അന്ന الطاعون والبلاء وتعصمنا من إنزال قهرك والوباء واحتجبنا بنورك من شر عدونا وشر الملعون ومن شر الوباء والطاعون اللهم لا تؤاخذنا بسوء أفعالنا ولا تهلكنا بخطايانا اللهم إنا نسألك أن تعيذنا من عذاب القبر وتؤمننا من الفزع الأكبر وتنجينا عن دار البوار وتسكننا الفردوس من دار القرار بحق محمد وآله الأبرار أرحم الراحمين يا كرنيل ربي الرحمن يا رحيم يا ودودا قدوس يا جلال يا ربي الله وي പടച്ചവനെ ഞങ്ങളുടെ ഒരുമിച്ച് കൂടൽ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് മുത്തുനബി മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ അല്ലാഹുവേ മൗലിദ് മാസമാകുന്ന ഈ മാസത്തിൽ ഞങ്ങൾ ചൊല്ലിയ അല്ലാഹുവേ മൗലിദ് സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് മറ്റ് ദിക്റുറാദുകൾ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ് സ്വലവാത്തുകൾ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് അർഹമായ പ്രതിഫലം ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നീ നൽകണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ പടച്ചവനെ ആ മുത്ത് റസൂലിന്റെ കൂടെ സ്വർഗ്ഗത്തിൽ ഒരുമിക്കാനുള്ള മഹാസൗഭാഗ്യം ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നൽകണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ പടച്ചവനെ ജീവിതത്തിൽ ഒരുപാട് അബദ്ധങ്ങൾ ചെയ്തു പോയവരാണ് എല്ലാം നീ വിട്ടുപുറത്ത് മാപ്പാക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ പടച്ചവനെ റഹ്മാനായ റബ്ബേ വദൂദായ അല്ലാഹ് സത്താറായ അല്ലാഹ് ജീവിതത്തിൽ ഞങ്ങൾക്ക് ഒരുപാട് മുറാദുകളുണ്ട് എല്ലാ ഹലാലായ മുറാദും നീ ഹാസിലാക്കി തരണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ പടച്ചവനെ എല്ലാ വിഷമ പ്രയാസങ്ങളും നീ ദൂരീകരിക്കണേ അല്ലാഹ് റബ്ബേ ഞങ്ങളിൽ നിന്നും മരണപ്പെട്ടു പോയ മുൻഗാമികൾ റഹ്മാനെ ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ ഭാര്യ സന്താനങ്ങൾ ഭർത്താക്കന്മാർ കൂട്ടുകാർ നാട്ടുകാർ റഹ്മാനെ എല്ലാവർക്കും നീ മഗ്ഫിറത്ത് കൊടുക്കണേ അല്ലാഹ് മർഹമത്ത് കൊടുക്കണേ അല്ലാഹ് അവർക്കും ഞങ്ങൾക്കും സ്വർഗ്ഗം നൽകണേ അല്ലാഹ് സ്വർഗ്ഗത്തിൽ മുത്ത് റസൂലിന്റെ ചാരയിരിക്കാനുള്ള മഹാ സൗഭാഗ്യം തരണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ പടച്ചവനെ ഈ മാസത്തിൽ ഞങ്ങൾ ചെയ്യുന്ന എല്ലാ അമലുകളും നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹു ഞങ്ങളുടെ മൗലിദ് ചൊല്ലിയ ഒരുപാട് ദിക്റുറാദുകൾ ചൊല്ലുന്ന ഉമ്മമാര് ഉപ്പമാര് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് ഞങ്ങളെ ആരെയും നീ പാഴാക്കി കളയല്ലേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ പടച്ചവനെ ജീവിതത്തിൽ ഒരുപാട് സങ്കടങ്ങളുള്ളവരാണ് കടങ്ങളുള്ളവരാണ് രോഗങ്ങളുള്ളവരാണ് പ്രതിസന്ധികളുള്ളവരാണ് ദുഃഖങ്ങളുള്ളവരാണ് എല്ലാം നീ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ് കടങ്ങൾ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ് കടങ്ങൾ വീട്ടാനുള്ള വഴി തുറന്നു തരണേ അല്ലാഹ് രോഗങ്ങൾക്ക് ശിഫാ കൊടുക്കണേ അല്ലാഹ് മാരകവുമല്ലാത്തതുമായ ക്യാൻസർ പോലെ മറ്റ് രോഗങ്ങളെ തൊട്ടെല്ലാം കാക്കണേ അല്ലാഹ് ആർക്കെല്ലാം ബാധിച്ചിട്ടുണ്ടോ നീ ശിഫാ കൊടുക്കണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ പടച്ചവനെ വീടില്ലാത്തവർക്ക് ഖൈറായ വീട് കൊടുക്കണേ അല്ലാഹ് ഞങ്ങളുടെ മക്കളുടെ പരീക്ഷകൾ നടക്കുകയാണ് റബ്ബേ പലതും കഴിഞ്ഞു പലതും വരാനുണ്ട് റഹ്മാനെ ഉന്നതമായ വിജയം കൊടുക്കണേ അല്ലാഹ് ഞങ്ങളുടെ മക്കളെ സ്വാലിഹീങ്ങളാക്കി തരണേ അല്ലാഹ് സ്വാലിഹാത്തുകളാക്കി വളർത്തണേ അല്ലാഹ് മക്കളുടെ ഉയർച്ചയും വളർച്ചയും കണ്ട് സന്തോഷിക്കുന്ന നല്ല ഉപ്പമാരിൽ ഉമ്മമാരെ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ പടച്ചവനെ ഞങ്ങളൊക്കെ വാഹനങ്ങളിൽ സഞ്ചരിക്കുന്നവരാണ് അപകട മരണങ്ങളെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാഹ് ആക്സിഡന്റുകളെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹു ഞങ്ങളുടെ മരണശേഷം ഞങ്ങളുടെ ശരീരം പോസ്റ്റ്മോർട്ടം ചെയ്യുന്ന ഒരവസ്ഥ വരുത്തല്ലേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ എപ്പോഴാണ് മരിക്കുക എന്നറിയില്ല മരിക്കുന്ന സമയത്ത് കലിമ ചൊല്ലി മരിക്കാനുള്ള മഹാ സൗഭാഗ്യം തരണേ അല്ലാഹ് ലോക മുസൽമാന് നീ പുറത്തു കൊടുക്കണേ അല്ലാഹ് ലോക മുഅ്മിനീങ്ങൾക്ക് അല്ലാഹുവേ സമാധാനവും ശാന്തിയും കൊടുക്കണേ അല്ലാഹ് ഇന്ത്യൻ മുസൽമാനെ നീ കാക്കണേ അല്ലാഹ് ഗസയിൽ ഫലസ്തീനിലെ മുഅ്മിനീങ്ങൾക്ക് നീ ഖൈർ കൊടുക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ പടച്ചവനെ ഈ സദസ്സിൽ വെച്ച് ദുആരക്കാൻ നിരവധി അനവധി സഹോദരിമാര് സഹോദരങ്ങൾ അല്ലാഹുവേ കമന്റിലൂടെ അല്ലാതെ നേരിട്ടും കണ്ടുമൊക്കെ പറഞ്ഞു ഒരുപാട് ദുആ വസിയത്ത് നൂറു നീറുന്ന പ്രശ്നങ്ങളാണ് പലർക്കും ഉള്ളത് ആർക്കെല്ലാം എന്തെല്ലാം കാര്യങ്ങളുണ്ടോ എല്ലാ കാര്യങ്ങളും നീ സലാമത്താക്കി കൊടുക്കണേ റബ്ബേ ആരെല്ലാം ദുആ ചെയ്യാൻ പറയുന്നിട്ടുണ്ടോ റഹ്മാൻ അവരുടെ പേരും വിവരങ്ങളെല്ലാം നിനക്കറിയാം നിന്നിലേക്ക് ഏൽപ്പിക്കുകയാണ് അവരുടെ എല്ലാ കാര്യങ്ങളും നീ എളുപ്പത്തിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ് വിഷമ പ്രയാസങ്ങൾ ദൂരീകരിക്കണേ അല്ലാഹ് മനസ്സിന്റെ മുറാദ് നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ് എല്ലാവിധ ഖൈറും സന്തോഷവും ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നൽകണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ മുത്തുനബി മുഹമ്മദ് മുസ്തഫ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ചാരെ അല്ലാഹുവേ സ്വർഗ്ഗത്തിലിരിക്കാനുള്ള മഹാ സൗഭാഗ്യം ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നൽകണേ അല്ലാഹ് ഈ മാസം
ഒരുപാട് മൗലിദിൽ പങ്കെടുക്കാനും അല്ലാഹുവേ അതുപോലെ തന്നെ സ്വലാത്തുകൾ ഒരുപാട് കണ്ട് ചൊല്ലാനും തൗഫീഖ് തരണേ അല്ലാഹ്. റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അന്തസ് സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അന്തത് തവ്വാബുർ റഹീം. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ ബിഫദ്ലി സ്വല്ലല്ലാഹു على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. അൽഹംദുലില്ലാഹ് ഇൻഷാ അല്ലാഹ് നാളെയും നമ്മുടെ മൗലിദിൻ്റെ മജ്‌ലിസ് ഉണ്ടാകും. കഴിയുന്ന എല്ലാവരും പങ്കെടുക്കുക. ഇത് രാത്രി മാത്രമല്ല പകലിലും നിങ്ങൾക്ക് പങ്കെടുക്കാം. ഇന്നിപ്പോൾ രാത്രി പങ്കെടുക്കാൻ പറ്റാത്തവർക്ക് പകലിലും ഏത് സമയത്ത് വേണമെങ്കിലും നമ്മുടെ മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കാം. അൽഹംദുലില്ലാഹ്. അല്ലാഹു തആല സ്വീകരിക്കട്ടെ, അർഹമായ പ്രതിഫലം നമുക്കെല്ലാവർക്കും തരട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവർക്കും വേണ്ടി ദുആ ചെയ്തിട്ടുണ്ട്, ഇനിയും ദ്വാരക്കും. അല്ലാഹു തആല നമ്മളെല്ലാവരെയും കബൂലാക്കട്ടെ. അപ്പോൾ നാളത്തെ മജ്‌ലിസ് നമുക്ക് കാണാം ഇൻഷാ അല്ലാഹ്. അതുവരേക്കും അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു.